محبت سان مديني واري سائين جي مٿان درود شريف پڙهو. اللهم صل علي محمد وعلي آل محمد ڪما صليت علي ابراهيم وعلي آل ابراهيم انڪ حميد مجيد. اللهم بارڪ علي محمد وعلي آل محمد ڪما بارڪت علي ابراهيم وعلي آل ابراهيم انڪ حميد مجيد. ڪروڙها مبارڪن جي لائق آهي محترم سائين خدا بخش صاحب جنهن کي الله تعالي قرآن پاڪ جي نعمت عطا ڪئي ۽ هن عمر ۾ به الله جو قرآن تراويحن جي صورت ۾ توهان ۽ اسان کي ٻڌايو. شل الله پاڪ پنهنجي ٻانهڙي جي هن قرآن پاڪ جي ٻڌائڻ کي پنهنجي بارگاهه ۾ قبول فرمائي. لک لک مبارڪون جن سائين سان نڀايو تراويحون پڙهيون الله تعالي انهن جي تراويحن کي پڙهڻ کي پنهنجي بارگاهه ۾ قبول فرمائي. پوري محلي وارن کي ختم القرآن جون لک لک مبارڪون هجن. الله تعالي اڄوڪي پروگرام کي به توهان اسان سڀني جي لاء شل هدايت جو ذريعو بڻائي. شروعات رب سائين جي حمد سان. حمد جا ٻول آهن. الائي ڇا چيو. ٺيڪ ٺيڪ. رحمت ۽ برڪت مغفرت واريون راتيون آهن، تنهن جي ڪري مان اڄ پنهنجي پهرين شعر جي شروعات انهن لفظن سان ڪرڻ چاهيان ٿو ته سو ڊوهه کڻي، لک ڏوهه کڻي، رب تو در آيا آهيان. هاڻي جيڪڏهن تون معافي ڪندين، ڏيندين به توکان ڪوئي پڇڻ وارو ڪونهي. اسان اها اميد رکي آيا آهيون ته الله ميرا آهون مندا آهون تنهنجي در تي آيا آهيون ڀلاريون راتيون آهن، تون اسان سڀني کي معاف فرماء. چئو ته الله اسان جي توبه اسان کي معاف فرماء. سو ڊوهه کڻي لک ڏوهه کڻي مان تو در آيو آهيان ڌڻي. سو ڊوهه کڻي لک ڏوهه کڻي مان تو در آيو آهيان ڌڻي. انصاف ڪندي به توکي ٺهي جي معاف ڪندي به توکي ٺهي. سو ڊوهه کڻي لک ڏوهه کڻي مان تو در آيو آهيان ڌڻي. انصاف ڪندي به توکي ٺهي جي معاف ڪندي به توکي ٺهي. پر هڪڙي ڳالهه ڪبي سائين آ پنهنجي وچ ۾ نبي سائين. پر هڪڙي ڳالهه ڪبي سائين آ پنهنجي وچ ۾ نبي سائين. ڪجهه ان جي ڪري ڪجهه پنهنجي ڪري، ڪجهه ان جي ڪري ڪجهه پنهنجي ڪري، اڄ بخشش جي ڇڏ مهر هڻي. هو ڪجهه ان جي ڪري ڪجهه پنهنجي ڪري، اڄ بخشش جي ڇڏ مهر هڻي. سو ڊوهه کڻي لک ڏوهه کڻي مان تو در آيو آهيان ڌڻي. انصاف ڪندي به توکي ٺهي جي معاف ڪندي به توکي ٺهي. مان مٽيء جي هڪ ذرڙي سان هن واريء واري گهرڙي سان جي رنج ڪندين ته رضا تنهنجي، جي رنج ڪندين به رضا تنهنجي، پر گهرج آ تنهنجي ڪرم جي گهڻي. سو ڊوهه کڻي لک ڏوهه کڻي. مان تو در آيو آهيان ڌڻي انصاف ڪندين به توکي ٺهي جي معاف ڪندين به توکي ٺهي. مون کان سور مٿي جو سهڻ به ڏکيو ٿيندو قبر ڏکيء ۾ رهڻ به ڏکيو. منهنجا الله مان ته مٿي جو سور پوندو آ به پريشان ٿي قبر ۾ ڇا ٿيندو الله ڄاڻي ٻانهو ڄاڻي ظاهر ۾ ته مٽيء جو ڍير آ پر اي الله تون شل رحم ڪن. مون کان سور مٿي جو سهڻ به ڏکيو ٿيندو قبر ڏکيء ۾ رهڻ به ڏکيو شل قبر کي باغ بڻائيندين شل قبر کي باغ بڻائيندين. شل قبر کي باغ بڻائيندين، مون کي جنت گهري جي ٿي سهڻي، او سو ڊوهه کڻي لک ڏوهه کڻي، مان تو در آيو آهيان ڌڻي، انصاف ڪندين به توکي ٺهي، جي معاف ڪندين به توکي ٺهي. اس جي به تپش نه سهي ٿو سگهان، ته پو باهه ۾ ڪيئن مان رهي ٿو سگهان. اس جي به تپش نه سهي ٿو سگهان، ته پو باهه ۾ ڪيئن مان رهي ٿو سگهان. شل قبر کي باغ بڻائيندين، او شل قبر کي باغ بڻائيندين، ڏي رفيق کي جنت آ وٺڻي، او شل قبر کي باغ بڻائيندين، ڏي رفيق کي جنت آ وٺڻي. سو ڊوهه کڻي لک ڏوهه کڻي مان تو در آيو آهيان ڌڻي انصاف ڪندين به توکي ٺهي جي معاف ڪندين به توکي ٺهي.